عسلامة، مرحبا بكم مرة أخرى. دونك باش نشوفو توا السيزيام بروجي اللي باش يعاوننا في البريباراسيون على سيرتيفيكاسيون ماس وورد 2016-2019. وكيف العادة كيما قلت لكم تنجموا جوست تستخدموه باش تفهموا كيفاش تستخدموا الوورد. دونك as usual عندي تكست، هذا التكست متاعنا، وعندي من لوطا ensemble des activités ou des tâches. Donc pour ce projet on a 5 tâches. Donc باش نبدا بالأول. La tâche 1 شنو مطلوب مني à l'aide de la fonctionnalité atteindre, ok, accéder au 5e titre et supprimer le premier paragraphe qui suit celui-ci. Donc حاجتي باش نمشي ل 5e titre mais مانيش باش نبقى نفتش عليه وحدي، لازم نستخدم fonctionnalité atteindre. Donc الفونكسيوناليتي atteindre normalement نلقاها في find go to. دونك عندي نجم نمشي حسب الباج، حسب السيكسيون، حسب لي ليني اتسيتيرا. نورمالمون الهيدنج اللي هو لي تيتر مطلوب مني باش نمشي لسانكيام تيتر. دونك لازمني اول حاجه نكون في اول باج ونقول له بلس 5. ديجا يعطيني هنا اكزامبل يقول لي اكتب بلس 4 اذا كان انت باش تمشي للتيتر 4 بيان سور، والا بالموا اذا كان حسب البلاصه اللي احنا موجودين فيها. دونك جو تو. دونك السانكيام تيتر هو هذايا لي كومبيتونس. شنو مطلوب مني؟ مطلوب مني سامحوني ونفسخ premier paragraphe. Donc je vais répéter. باش نمشي نعمل go to ونفسخها bien sûr clause la première paragraphe هذي la première paragraphe. bon كيفاش بالعادة فرق بلي باراغراف بحكاية الاسباسمون هذايا. دونك هذي باراغراف وهذي باراغراف وهذي التروازيام. دونك فوالا. دونك كملنا la première tâche. Deuxième tâche, ajouter des puces à la liste en retrait à partir de budget formation. Donc budget formation normalement موجود من فوق هلا هي. دونك حاجتي باش نعمل insertion des puces. les puces اللي هما هذوما هلا. اما طلب مني des puces spécifiques. هنشوفو شنو هو التيب نتاعها. de en retrait, liste en retrait. ok. donc normalement اللي باش تكون بهذايا. فوالا. Deuxième tâche done. Ok. Troisième tâche, ajouter une page de garde à bande. Ok. Supprimer l'espace réservé adresse de la société. Donc بالنسبة للpage de garde insert cover page ولا page de garde ajouter page de garde مطلوب مني à bande ونفسخ منها الادريس de la société. هذه الباندات à bande فيها الدوكيمنت تايتل، فيها اسمي انايا بداية كاشي بحكم انا اللوتور متاع الدوكيمون هذايا، الكامباني نيم والكامباني ادريس. هو مطلوب مني نفسخها ادريس دو لا سوسيتي. دونك الكامباني ادريس. دونك سيليكسيوني زون هذي كلها لازم نكليكي على لو مو ادريس اي ديليت. Voilà. Troisième tâche terminée. Quatrième tâche. Après le saut de section, un des sauts de section, donc on a modifier l'orientation pour la mettre en mode paysage. Donc نجم نلاحظ الصوت de section tout simplement إنه التكست هذايا الكل مربوط ببعضه، مي نجي لهنايا نعمل صو كاملة ونجي نكتب البارتينات. دونك هذه هي الصوت de section. مطلوب مني نبدل الميزون فورم نتاع الباج. دونك باج layout orientation ونردها بيزاج landscape. دونك كنت تلاحظوا اللي قبلها مود نورمال، اللي بعدها كيف كيف كان هي مود بيزاج. بيان سور نجم نرجعها مود بورتري عادي. quatrième tâche كملناها. la dernière tâche مطلوب مني au-dessus du sous-titre obligation légale
Insérez le contenu du fichier remboursez vos clients.rtf situé dans le dossier اللي عندنا هذاك objet de projet. Donc أول حاجة باش نعملها هي إني نفتش على obligation légale et قبلها باش نزيد الفيشي هذاك obligation légale. نورمالمون ماهياش صعيب باش نلقاها. فوالا هذا هي texte obligation légale. كنت نجم نعمل recherche par paragraphe ولا par titre mais pas nécessaire. باش نعمل insert بما إنها zone de text باش نزيد object text from file وعندي liste non rembourser vos clients هذه insérer et voilà هذه cinquième tâche. Alors كملنا notre 16e projet. C'est tout, c'est tout, c'est tout, c'est tout. Merci pour votre attention et à la prochaine.